نماز تیرے آج نہ سکھیا تیریا کس کم پڑیا نمازا ਹਰ ਡਿੱਠਾ ਨਾ ਘਰ ਵਾਲਾ ਡਿੱਠਾ ਤੇਰੀਆਂ ਕਿਸ ਕੰਮ ਦਿੱਤੀਆਂ ਨਿਆਜ਼ਾਂ ਹਿਲਮ ਪੜਿਆ ਤੇ ਅਮਲ ਨਾ ਕੀਤਾ ਤੇਰੀਆਂ ਕਿਸ ਕੰਮ ਕੀਤੀਆਂ ਵਾਦਾਂ جدو چڑی فسی حق بادا اوتھے عملا تے ہونے نے نہ بیڑے اوتھے عملا تے ہونے نے نہ بیڑے کسے نہیں تیری ذات پوچھنی اوتھے عملا تے ہونے نے نہ بیڑے کسے نہیں تیری ذات پوچھنی اے جھوٹے مان تیرے جھوٹے سب جیڑے جھوٹے I'm alive.
محل منا رے تیرے جھوٹیے تیرے ذاتا جھوٹے محل منا رے تیرے جھوٹیے تیرے ذاتا املا باجو صادق اوتھے کسے نی لینی واتا اوتھے املا تے ہونے میرا پیرے کسے نی تیری
كيف